أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى الطريق المستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى بىلەن ئەل-كۇللىياتۇل خەمسۇ دېگەن مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغانتۇق ئىلگەركى دەرستە. يەنە مۇشۇ كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. ئەل-كۇللىياتۇل خەمسۇ. بەش كۈللى دەيدۇ بۇ. جىنس، نەۋ، پەسىل، ئەرز خاس، ئەرز ئامدىن ئىبارەت. بۇنى تۆۋەندە بايان قىلماقچى، ئىنشائاللا. قال صاحب السلم: والكليات خمسة دون انتقاص، جنس وفصل عرض نوع وخاص، وأول ثلاثة بلا شطط، جنس قريب أو بعيد أو وسط. كۈللىيە كەم بولماستىن بەش دەيدۇ. كۈللىيە كەم بولماستىن بەش. جىنس، پەسىل، ئەرز، نەۋ دېمەكچى دەيدۇ. جىنس، پەسىل، يەنى ئەرز بۇ، ئەرزدىن، ئەرز ئامنى مەقسەت قىلماقچى. نەۋ ۋە خاس. خاس دېگەندىن ئەرز خاس دېمەكچى. مۇشۇنىڭ بىلەن بەش بولغان. وأول ثلاثة بلا شطط. ئەۋۋەلقىسى ئۈچتۇر، شاتاتسىز. شاتات دېگەنلىكنىڭ ئۆزى بۇ مەنىسى جىققۇ بۇنىڭكى. بۇ شاتات لەپزى مۇشتەرەك بولغان بولۇپ، بۇ ھېلىقى جەۋر، زۇلۇم، ئىنھىراپ دېگەندەك، ئۇنىڭغا 10-20 مەنىسى بار بۇ شاتاتنىڭكى. يەنى دېمەك، نېمىسىز، يەنى زۇلۇمسىز دېمەكچى-دە. ياكى ھەددىدىن ئېشىپ كەتمەستىن. زادى ئەۋۋەلقى ئۈچى، وأول ثلاثة بلا شطط. ئەۋۋەلقىسى، ئەۋۋەلقى ئۈچى يەنە جىنس، پەسىل. دېمەك، بۇنىڭدىن بلا شطط. ئەۋۋەلقى ئۈچى، يەنى زۇلۇمسىز، جەۋرسىز، جىنسدۇر، جىنس قەرىبتۇر، يا جىنس بەئىدتۇر ۋە جىنس مۇتەۋەسسىتتۇر. بۇ ئەۋۋەلقى ئۈچ قايسى دېگەندە، شۇ جىنس، پەسىل، ئەرز. مۇشۇنى دېمەكچى ئىكەن-دە، ئەۋۋەلقىسى، يەنى ئۈچتۇر. ئەۋۋەلقى ئۈچى ياكى شاتاتسىز جىنس قەرىبتۇر، يا جىنس بەئىدتۇر، يا جىنس ۋەسەتتۇر. جىنس مۇتەۋەسسىت دېمەكچى. بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. إن الكليات خمسة، ووجه الحصر أن الكلية إما أن يكون تمام الماهية أو جزء الماهية أو عرضا لها. فإذا كان تمام الماهية سمي نوعا كالفرس، فهو يساوي حيوانا ساحلا، فيكون تمام الماهية نوعا. ھەم كۈللىيە بەش. بۇ بەشتە چەكلىنىپ قېلىشنىڭ سەۋەبى نېمە؟ ھەقىقەتەن كۈللى دېگەن يا ماھىيەتنىڭ تامامى بولىدۇ، ماھىيەتنىڭ ھەممىسى بولغان بولىدۇ، يا ئۇ ماھىيەتنىڭچۇ پارچىسى بولغان بولىدۇ، يا ئۇ ماھىيەتكىچۇ، ماھىيەتكە ئارىزى بولغان بولىدۇ، ماھىيەتكە كېيىن قوشۇلۇپ قالغان. ئۇ ھەقىقىي ماھىيىتىدە ئۇنىڭدا يوق، ئەمما كېيىن پەيدا بولۇپ قالغان مۇنداق بولغان بولىدۇ. ماھىيەتكە كېيىن قوشۇلۇپ قالغان مۇنداق بولىدۇ. قاچانكى بولغان بولسا ئۇ كۈللى، ماھىيەتنىڭ ھەممىسى بولسا، ئۇ نەۋ دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، پەرەسكە ئوخشاش. بۇ پەرەسچۇ ھايۋان ساھىلىغا باراۋەر بولىدۇ. ماھىيەتنىڭ تامامى بولدى بۇ. ماھىيەتنىڭكى پەرەسكە ئوخشاش، ئۇ پەرەس باراۋەر بولىدۇ ھايۋان ساھىلغا. بولىدۇ، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ماھىيەتنىڭ تامامى بولغان بۇ كۈللى نەۋ بولىدۇ دەيدۇ. ھايۋان ساھىل، كىشنەيدىغان ھايۋان دېمەكچى، بۇنى ئاتنى كۆرسەتمەكچى ئەنە. وإن كان الكلي جزء الماهية المساوي سمي فصلا، مثل ساحل، فهو جزء الماهية التي هي حيوان ساحل، وهو مساو لها، أي في الماء صدق. وإن كان جزء الماهية الأعم منها فهو الجنس، مثل حيوان، فحيوان جزء من ماهية الفرس، وهو أعم منها، لأن حيوانا يشمل الحيوان الساحل والحيوان الناطق وغير ذلك من الحيوانات. ئەگەر بولغان بولسا، بۇ كۈللىي ماھىيەتنىڭ بىر پارچىسى بوپتۇ. ئەمما ئۇ ماھىيەتنىڭ ئۈچۈن باراۋەر بوپتۇ. ماھىيەتنىڭ بىر پارچىسى ماھىيەتكە بىر باراۋەر بولغان بولسا، پەسىل دەپ ئاتىلىدۇ. قانداق؟ مەسىلەن، ساھىل دېدۇق. ساھىل، كىشىنىڭ ئۈچى. كىشىنىڭ ئۈچى ھايۋان دېسەك، بۇ ماھىيەتنىڭ بىر پارچىسى. ھايۋان ساھىل دېدۇق، مانا، ماھىيىتى ھايۋان ساھىلتى. بۇ ساھىل، ھايۋان ساھىلنىڭ بىر پارچىسى بولدى. كى، ئۇ ماھىيىتى نېمىتى؟ ھايۋان ساھىلتى. ھەم مۇشۇ ساھىلنىڭ باراۋەردۇر. ھايۋان ساھىلغا باراۋەر. قەيەردىكىلام ھايۋان ساھىللام بولسا، ئۇ يەردە ساھىل بار. ساھىل زادى فيما صدقتى. نەگىلا سادىق كەلگەن بولسا، ھايۋان ساھىل نەدىلا بولسا، ساھىل ئۇنىڭغا سادىق كېلىدۇ، ئۇنىڭغا ئۇيغۇن كېلىدۇ. دېمەك، ئاشۇنداق مۇساۋى دەيدۇ. ھايۋان ساھىل دېگەن گەپكە، ماھىيەتكە، بۇ ماھىيەتنىڭ بىر پارچىسى بولغان نېمە؟ كۈل پەسلى ساھىلدىن ئىبارەت. بۇ ئاشۇنىڭ باراۋەر. قەيەردىلا ھايۋان ساھىل، كىشىنىڭ ھايۋانى دېگەن بولساق، بۇ ساھىل ئۇنىڭغا ئۇيغۇن كېلىدۇ، باراۋەر كېلىدۇ. ۋە ئەگەر بولغان بولسام، ئاش كۈللى ماھىيەتنىڭ بىر نېمە بوپتۇ؟ يۇقىرىدا ماھىيەتنىڭ بىر پارچىسى بولغان ئەمدى. بۇ ماھىيەتكىچۇ پارچە بولۇپ، ماھىيەتكە باراۋەر بولغان. ئەمما يەردە ئۇ كۈللى ماھىيەتنىڭ بىر پارچىسى بوپتۇ، بىراق ماھىيەتتىن بىراز ئامكەن. ئۇنداق بولسىچۇ، ئۇ جىنسىدۇر دەيدۇ. مەسىلەن، ھايۋانغا ئوخشاش. ھايۋان دېگەن پەرەسنىڭ ماھىيىتىنىڭ بىر پارچىسى. ھايۋان ساھىل دېدۇق مانا. پەرەسنىڭ ماھىيىتى ھايۋان ساھىل دېدى، ئىككى كەلىمىدە. بۇنىڭدىن ھايۋان، بۇ ئىككىنىڭ بىر پارچىسى بولدى، بىرسى بولدى. بۇ ھايۋانچۇ، ھايۋان ساھىلدىن ئام ئەنە. ھايۋان دېسەك زادى پەرەس، بەقەر، غەنەم، ئىنسان، ئۇ بۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھايۋان ساھىل دېسەك، ھايۋان ساھىل دېسەك، پەقەت بۇ پەرەسلا چەكلىنىپ قېلىپ قالىدۇ. پەرەسنى ئۆز ئىچىگە ئالىدۇ بەس. ھايۋان دېگەن گەپ مانا پەرەسنىڭ ماھىيىتىنىڭ بىر پارچىسى. ھايۋان ساھىل دېگەن بۇ پەرەسنىڭ ماھىيىتى ئىدى. بۇنىڭدىن بىر پارچە بولغان ھايۋان، ئۇ ھايۋان ئامراقتۇر، ئۇ ماھىيەتتىن ئام. ھايۋان، مەسىلەن، پەرەسنىڭ ماھىيىتىدىن بولغان بىر پارچە بولغان ھايۋان ماھىيەتنىڭ ئۆزىدىن ئام دەيدۇ. چۈنكى ھايۋان ئۆز ئىچىگە ئالىدۇ، ھايۋان ساھىلنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ھايۋان ناتىقنى ئۆز ئىچىگە ئالىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ھايۋاناتلارنى، ھايۋان باقىر، ھايۋان ناھىق، بۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنداق بولۇپ قېلىپ قالسا جىنس بولىدۇ دەيدۇ. ماھىيەتنىڭ بىر پارچە بولۇپ، ماھىيەتنىڭ ئۆزىگە باراۋەر بولسا، نېمە؟ پەسىل دېيىلىدۇ. ماھىيەتنىڭ بىر پارچە بولۇپ، ماھىيەتنىڭچۇ، ئۇ ماھىيەتتىن ئام بولسىچۇ، جىنس بولىدۇ. ئەگەر ماھىيەتنىڭ تامام بولغان بولسىچۇ دېسە، ئۇ نەۋ بولىدۇ. ئۇنى مۇشۇنداق كۈللىيەنىڭ تەرتىپى دەيدۇ. أما إذا كان الكلي عرضا للماهية خارجا عنها، فإن كان عرضا للماهية خاصا بها كالضاحك بالنسبة للإنسان سمي خاصة، وإن كان عرضا للماهية غير خاص بها بل يشملها وغيرها كالماشي بالنسبة للإنسان سمي عرضا عاما. هذا هو وجه حصر الكليات في خمس، وهي الجنس والفصل والنوع والخاصة والعرض العام، وإليك بيان كل واحدة منها. ئەمما قاچانكى بولغان بولسا كۈللى ئارаз بوپتۇ. بىر ماھىيەتكە ئارىزى بوپتۇ. ماھىيەت بىلەن ۋۇجۇدقا كېلىشتە زامانى نەق شۇ زاماننىڭ ئۆزىدە بولماي، ماھىيەت كېيىن، ماھىيەت مەيدانغا كېلىپ بولغاندىن كېيىن، كېيىن ئۇنىڭغا ئاۋارىزى تەرىقىدە كېيىن كېلىپ قاپتۇ. كېيىن ئۇنىڭغا قونۇپ پەيدا بولۇپ قاپتۇ. ئەمما ئۇ ماھىيەتتىن سىرتكەن. ماھىيەتكە ئارىز، ئۇ ماھىيەتنىڭ سىرتىدىكى. ئەگەر ئۇ كۈللىي بىر ماھىيەتنىڭكى، بۇ ماھىيەت ئۈچۈن بىر ئارىز بولسا، بىر ماھىيەت ئۈچۈن كېيىن كېلىپ قالغان بولسا، ئۇ ماھىيەتنىڭ ئۆزىگىلا خاس بولغان بولسا، مەسىلەن، ئىنسانغا نىسبەتەن داھەككە ئوخشاش. ئىنسان دېسەك بىر ماھىيەت، بۇ داھەك، ئۇنىڭ ئۈچۈنچۇ، ئىنسان ئۈچۈنچۇ بۇ ئارىزى. ئۇ نېمە؟ ماھىيەتتىن خارىج بۇ. بۇ كېيىن بىر نېمە بولغان، پەيدا بولغان بىر ئىش. داھەك دېگەننىڭ ئۆزى. ئۇ ئىنساننىڭ ھەقىقىتىدە ياكى زاتىدا يوق. نېمە؟ داھەك. بۇنداق بولسا، بۇنى خاسسە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە ئەگەر بولغان بولسا، ئاشۇ كۈللىي ئارىز بوپتۇ، ماھىيەتكىمۇ ئارىز بوپتۇ. ماھىيەتكە. ئەمما ئۇ ماھىيەتنىڭ ئۆزىگىلا خاس ئەمەسكەن. بەلكىم ئۇ ماھىيەتنىمۇ ئۆز قوينىغا ئېلىپتۇ ۋە ماھىيەتنىڭ غەيرىنىمۇ ئۆز قوينىغا ئېلىپتۇ. مەسىلەن، ماشى دېدۇق ئىنسانغا نىسبەتەن. بۇنى ئارزى ئام دەپ ئاتىلىدۇ. بۇ ماشى، بۇ مەسىلەن ئىنسانغا نىسبەتەن بۇ نېمە؟ بۇمۇ ئارزىياتلا. ھەرگىز زاتىدا يوق بۇ ماشى ماڭغۇچى دېسەك. ئىنساننىڭ ماھىيىتىدە يوق. ئەمما بۇ ماشى دېگەن ئىنسانغىلا خاسمۇ؟ ياق، ئىنسانغىلا خاس ئەمەس. بەلكىم ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ ئارىزى، ئۇ ماھىيەتنىمۇ، ئىنساننىمۇ ۋە ئىنساننىڭ غەيرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇكى، مېڭىش دېگەن گەپنىڭ ئۆزى پۈتۈن مالەھۇل ھايانىڭ ھەممىسىدە بار. جېنىۋار نەرسىنىڭ ھەممىسىدە. ماھىيەت ۋە ماھىيەتنىڭ غەيرىنى ئۆز قوينىغا ئالىدۇ دەيدۇ. ماشى ئوخشاش ئىنسانغا نىسبەتەن بۇنى ئارزى ئام دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ بولسا بۇ كۈللىيەنىڭكى بەشتە چەكلىنىپ قېلىشىنىڭ سەۋەبىمۇ شۇ دەيدۇ. هذا هو وجه حصر الكليات في خمس. ئۇ بەش كۈللىيە بولسىمۇ جىنس، پەسىل، نەۋ، ئەرزى خاس ۋە ئەرزى ئامدىن ئىبارەت دەيدۇ. ۋە لازىم تۇتۇڭ ۋە ئىلەيكە. ئىلزىم مەندە بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئەسمائۇل ئەفئال دەپ ئەمر مەنىسى كەلگەن. ۋە ئىلزىم بەيانە كۇللى ۋاھىدەتىن مىنھا. ئۇنىڭدىن بولغان ھەر بىرىنىڭ بايانىنى لازىم تۇتۇڭ دەيدۇ. خوش. ئەل جىنسۇ. بىرىنچى، بۇ كۇللىياتۇل خەمسىنىڭ بىرىنچىسى جىنسى دېگەن. جىنس دېگەن نېمە بولسا، ئەل جىنسۇ، بۇ تۈپ يىلتىزى دېمەكچى ئەسلى لۇغەتتە. مەنتىق يولىنىڭ ئىستىلاھىدىچۇ دېسە، جىنس دېگەن نېمە بولسا، ھۇۋە كۇللىيۇن سادىقۇن ئەلا كەسىرىنە مۇختەلىپىنە بىل ھەقىقەتى فى جاۋابى ما ھۇۋە. مىسلۇ ھەيۋانىن فەھۇۋە يەسدۇقۇ ئەلەل ئىنسانى ۋەل فەرەسى ۋەل جەمەلى. ۋە مىسلۇ جىسمىن فەئىننەھۇ يەسدۇقۇ ئەلەل جىسمىن نامى كەل ھەيۋانى ۋەن نەباتى ۋە غەيرەن نامى. ۋە غەيرە ئەننامى كەل ھەجەرى ۋەل ھەدىدى. جىنس دېگەن نېمە دېسە، لۇغەتتە يەنە تۈپ يىلتىزى بىر نەرسە دەپ ئالساق بولىدۇ. ئىستىلاھتا، مەنتىق يولىنىڭ ئىستىلاھىدىكى ئۇ جىنسنىڭ مەنىسى، تەرىپ قايسى دېسە، جىنس دېگەن ئۇ بىر كۈللى، ھەممىنى ئۆز قوينىغا ئالىدىغان. ئۇ ھەقىقىتى ئوخشاشمىغان كۆپ نەرسىگە ئۇيغۇن كېلىدىغان، توغرا كېلىدىغان بىر كۈللى. ما ھۇۋەنىڭ جاۋابىدا. نېمە ئۇ دېگەننىڭ جاۋابىدا ياكى نېمە دەيمىز، ھايۋان دەيمىز، ياكى نامى دەيمىز، مەسىلەن. يا جىسىم مۇتلەق دەيمىز، يا جەۋھەر دېگەنگە ئوخشاش. ما ھۇۋەنىڭ جاۋابىدا ھەقىقىتى ئوخشاشمىغان كۆپ نەرسىگە دېيىلىدىغان، كۆپ نەرسىگە سادىق كېلىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە؟ جىنسى دەيدۇ. ھايۋانغا ئوخشاش. ھايۋان دېگەن ئۆزى، مەسىلەن، ئىنسان، پەرەس، جەمەل ۋە ئۇنىڭ باشقا ھەممىسىگە ئۇيغۇن كېلىدۇ، سادىق كېلىدۇ. جىسىمغا ئوخشاش، جىسىمچۇ سادىق كېلىدۇ، جىسىم نامىغىمۇ، ھايۋانغا ئوخشاش. ۋە جىسىم مۇتلەققىمۇ. فإنه يصدق على الجسم النامي كالحيوان والنبات وغير النامي. ۋە جىسىم نامىغىمۇ سادىق كېلىدۇ، ھايۋان ۋە ناباتقا ئوخشاش ۋە جىسىم غەيرىي نامىغىمۇ سادىر كېلىدۇ. ھەجەر ۋەل ھەدىدقا ئوخشاش. تاش، تۆمۈر دېدۇق. بۇنىڭ ئۆزىمۇچۇ نېمە دېگىلى بولىدۇ؟ جىسىم دېگىلى بولىدۇ. مەيلى ئۇ جىسىم ئۆسۈپ تۇرغاندىن بولسۇن، مەيلى ئۆسمەي، مۇشۇنداق نېمە، جىم تۇرىدىغان، قاتتىق مۇشۇنداق جىسىمنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. فإذا سئل عن الإنسان والفرس والجمل بما هو، كان الجواب هو حيوان. وإذا سئل عن الحيوان والنبات والحجر والحديد بما هو، كان الجواب جسما. والمسؤول عنه فيما سبق مختلف الحقيقة، فحقيقة الإنسان غير حقيقة الفرس، غير حقيقة الجمل، وحقيقة الحيوان غير حقيقة النبات، وحقيقة الحجر غير حقيقة الحديد. ومن ذلك يتبين لنا أن الجنس كلي صادق على كثيرين مختلفين بالحقيقة يقع في جواب السؤال بما هو. خوش، قاچانكى ئىنساندىن، پەرەستىن ۋە جەمەلدىن سورالسا، ئىنسان، پەرەس، جەمەلدىن ما ھۇۋا بىلەن سورالسا، جاۋاب نېمە بولىدۇ؟ ھايۋان بولىدۇ. ۋە ئەمدى ھايۋاندىن، ناباتتىن، ھەجەردىن، ھەدىدتىن، بۇلار نېمە دەپ سورالسا، جاۋاب جىسىم بولىدۇ. مۇشۇنداق. ئېنىڭدىن ئەمدى يۇقىرىقى نەرسىدىكى سورالغان نەرسە ھەقىقىتى مۇختەلىپ. مەسىلەن، ئىنساننىڭ ھەقىقىتى كۆرسەك، پەرەسنىڭ ھەقىقىتىدىن باشقا. ۋە جەمەلنىڭ ھەقىقىتىدىن باشقا. ھايۋاننىڭ ھەقىقىتىگە كەلسەك، ناباتنىڭ ھەقىقىتىدىن باشقا. ھەجەرنىڭ ھەقىقىتىگە كەلسەك، ھەدىدنىڭكى ھەقىقىتىدىن باشقا. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭدىن روشەن بولىدۇ بىزگە، ھەقىقەتەن جىنس دېگەنچۇ بىر كۈللىيكى ئۇيغۇن كەلگۈچى، ھەقىقىتى ئوخشاشمىغان، كۆپ نەرسىگە ئۇيغۇن كېلىدىكەن، سادىر كېلىدىغان نەرسە ئىكەن دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ روشەنلىشىدۇ. ۋە شۇنداقلا ما ھۇۋا بىلەن سوئال بولغان سوئالنىڭ جاۋابىدا چۈشىدىغان نەرسە ئىكەن دېگەن گەپ بىز ئۈچۈن ناھايىتى روشەن بولىدۇ دەيدۇ. خوش. شرح التعريف. قوله صادق على كثيرين مختلفين في الحقيقة يخرج النوع كإنسان، لأنه صادق على كثيرين متفقين بالحقيقة. خوش، ھەم تەرىپنىڭ شەرھىسى، بۇ تەرىپ قايسى تىزىق؟ ئۇ مۇسەننىپنىڭكى صادق على كثيرين مختلفين بالحقيقة. يەنى بۇ يەردە نېمە دېگەن جىنسىنى تەرىپ قىلىپ، جىنس دېگەن نېمە دېگەن؟ هو كلي صادق على كثيرين مختلفين بالحقيقة في جواب ما هو دېگەن. مۇسەننىپنىڭ بۇ يەردىكى صادق على كثيرين مختلفين بالحقيقة دېگەن مۇسەننىپنىڭ بۇ سۆزى نەۋئىنى چىقىرىۋاتىدۇ. ئىنسانغا ئوخشاش. چۈنكى بۇ نەۋ دېگەنچۇ، بۇ سالىكەچ كۆپ نەرسىكى ھەقىقىتى بىر بولغان. ھەقىقىتى بىر. ئىنسان دېسەك، مەسىلەن، بۇ ئىنسانچۇ، ئىسا، مۇسا، ئەھمەد، مەھمۇد، ئەلى، ۋەلى دېگەن مۇشۇنىڭغا ئۇيغۇن كېلىدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، ھەممىسىنىڭ ھەقىقىتى ئىنسانىيەتتە ئورتاق بولار. بۇنىڭغا توغرا كەلگەن بولغاچ، بۇنىڭ ھەممىسىنىڭ ھەقىقىتى مۇتتەپىق. ئۇ يۈزدىن بۇ ھەقىقىتى مۇختەلىپ بولغان نەرسىگە دېيىلىدىغان نەرسە ھەقىقىتى مۇتتەپىق بولغان بۇ نەۋنىچۇ چىقىرىۋاتىدۇ دەيدۇ. ھەم تەرىپتىكى في جواب ما هو دېگەن گەپ بۇ ئەرزامنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى ئەرزام دېگەن ئەسلا جاۋابتا كەلمەيدۇ. ئۆزىدىن في جواب ما هو دېگەن گەپنىڭ ئۆزى ئەرزامنى چىقىرىۋاتىدۇ. قانداقكى بولسا، بۇ جاۋابتا كەلمەسلىك، بۇ ئەرزامنىڭ جاۋابقا چۈشمەسلىك، بۇ مەنتىقنىڭ ئىسلاھى دەيدۇ. قانداق يەنە بۇ في جواب ما هو دېگەن سۆز، في جواب ما هو دېگەن سۆز چىقىرىدۇ فاسلنى ۋە خاسسىنى. چۈنكى ئىككىلىسى أي شيء هو أي شيء هو في ذاته دېگەننىڭ جاۋابى چۈشىدۇ. قايسى پەسىل بىلەن ئەرزغا خاس. دېمەك، بۇنىڭدىن كثيرين مختلفين في الحقيقة دېگەن گەپلەر نەۋ چىقىپ كەتتى. في جواب ما هو دېگەن تەرىپاتتىكى بۇنىڭ بىلەنچۇ ئەرز ئام چىقىپ كەتتى. چۈنكى ئەرز ئام جاۋابقا زادى پەقەت چۈشمەيدىغان بولغاچ. في جواب ما هو دېگەن بۇنىڭ بىلەن، في جواب ما هو بىلەنچۇ بۇ پەسىل بىلەن خاسسا بۇ چىقىپ كەتتى. بۇ چۈنكى أي شيء هو في ذاته نىڭ جاۋابى دېيىلمەيدۇ بۇ. بۇ نېمە؟ بۇ جىنس. بەلكىم أي شيء ما هو نىڭ جاۋابى دېيىلىدۇ بۇ جىنسنىڭكىنى. بۇ ئىككىسىچۇ پەسىل بىلەن خاسسا أي شيء هو في ذاته ياكى أي شيء هو في عرضه. بۇنىڭ دېيىلگەن بولغاچقا، پەسىل بىلەن خاسسام چىقىپ كەتتى. پەقەتلا قېلىپ قالغىنى بۇ يەردە جىنس قالدى دەيدۇ. قالدى تۆتى چىقىپ كەتتى. مختلفين بالحقيقة دېيىش بىلەن نەۋ چىقىپ كەتتى. في جواب ما هو دېيىش بىلەن ئەرز ئام چىقىپ كەتتى، چۈنكى ئەرز ئام جاۋابقا چۈشمەيدىغان بولغاچ. في جواب ما هو دېيىش بىلەن تەرىپاتتا يەنە في جواب أي شيء هو في ذاته دېگەن بۇ جىنس، نېمە، پەسلى ۋە خاسسى بار، بۇ ئىككىسى چىقىپ كەتتى، پەقەتلا يالغۇز جىنس قالدى دەيدۇ. جىنس دېگەننىڭ ئۆزى مانا مۇشۇ دەيدۇ. كلي صادق على كثيرين مختلفين بالحقيقة في جواب ما هو، مۇشۇ ئوخشاش دەيدۇ. دېدى مۇسەننىپ نېمە دەپ؟ والكليات خمسة دون انتقاص، جنس وفصل عرض نوع وخاص. كۈللى بەش. كۈللى بەش. كەم كۈچسىز. جىنس، پەسىل، ئەرز، ئەرزدىن ئەرز ئام دېمەكچى-دە بۇ. قاپىيىنى ئېتىبارى بىلەن مەيدىكى قەيدىنى دېيىلمىگەن بىلەن قاپىيىگە سىغماي. ئەرز دېگەنلىكنىڭ ئۆزى ئەرز ئام. بۇ مەقسەت نەۋ ۋە خاس. مۇشۇنىڭغا ئوخشاش بۇ كۈللى بەش دەرىجە بولىدۇ دەيدۇ. بەش خىل بولىدۇ. خوش. أقسام الجنس، جىنسنىڭكى قىسىملىرى. جىنس دېگەن بىز يۇقىرىدا دېدۇق، ئەنە، كلي مقول على كثيرين مختلفين في الحقيقة في جواب ما هو دەپ. ئاشۇ خىل جىنسنىڭ ئۆزى يەنە ئۈچ خىل بولىدىكەن-دە. جىنس قەرىب ۋە جىنس مۇتەۋەسسىت ۋە جىنس بەئىدتىن ئىبارەت. تۆۋەندە كۆرىمىز. الجنس القريب ما لا جنس تحته وفوقه أجناس مثل حيوان فإن تحته أنواع مثل إنسان فرس جمل وفوقه أجناس مثل جسم نام دەيدۇ. جىنس قەرىب دېگەن نېمە دېسە، ئۇنىڭ يوق جىنس، ئۇنىڭ ئۈستى جىنس يوق. ئۆزرە، يوق جىنس، ئۇنىڭ ئاستى جىنس يوق. ئۇنىڭ ئاستىچۇ نەۋ بار. مەسىلەن، ھايۋان دېدۇق. ھايۋاندىن شۇنداق بىر بالداق شۇنداق تۇتساق، ئۇنىڭ ئاستىچۇ نەۋ بار. ئىنسان، پەرەس، باقار، غەنەم، ئۇ، بۇ، جەمەل دېگەندەك نەۋلىرى بار. ئەمما ئاستى جىنس بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىچۇ بىر قانچە جىنسلار بار. بۇ جىنس قەرىب. مەسىلەن، ھايۋان دېدۇق، بۇ جىنس قەرىب دېگەن قانا. ئاستىدا نېمە؟ جىنس يوق. يوق جىنس، ئۇنىڭ ئاستىچۇ جىنس يوق، ئۇنىڭ ئۈستىچۇ جىنسلار بار. ئۇنىڭ ئاستىدا جىنس يوقكەن، دېمەك، يەنى ئۇنىڭ ئاستىدا نەۋلەر بار. ھېلى دېگەندەك، پەرەس، غەنەم، ئۇ، بۇ دېگەندەك. ئۇنىڭ ئۈستىچۇ جىنسلار بار. مەسىلەن، ھايۋاننىڭ ئۈستىچۇ جىسىم نامى بار. ۋە ئۇنىڭ باشقا جىسىم، ئۇنىڭدىن كەڭرەك، ئۇنىڭدىنمۇ جىسىم نامىدىنمۇ كەڭرەك بىر جىنسنى دېسەك، جىسىم مۇتلەق بار. ئۇنىڭدىنمۇ ئام، ئومۇم شۇمۇل بىر جىنسنى دەي دېسەك، ئۇنى كۆرسەك، ئۇنىڭ ئۈستىدە جەۋھەر بار. مەسىلەن، ئۇنىڭ ئۈستىدە بىر قانچە ئەجناس بار. بۇ بىر جىنسلار ئەمەس. ئۇنىڭ ئۈستىچۇ بىر قانچە جىنسلار بار. بۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ بۇنىڭ ئۆزىنى جىنس قەرىب دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ھايۋانغا ئوخشاش. چوقۇم ھايۋان ئاستىدا مەسىلەن بىر قانچە تۈرلەر بار. ئىنسان، پەرەس، جەمەل، ئۇ بۇغا ئوخشاش. بۇنىڭ ئۈستىچۇ بىر قانچە جىنسلار بار. جىسىم نامىغا ئوخشاش، مەسىلەن، جىسىم مۇتلەققە ئوخشاش، جەۋھەرگە ئوخشاش نېمە؟ ئەجناس مەسىلەن. ھەممىسى. جىسىم نامى بۇنىڭدىن، ھايۋاندىن بىر دەرىجە كەڭرى. جىسىم مۇتلەق، جىسىم نامىدىن يەنە بىر دەرىجە كەڭرى. جەۋھەر، جىسىم مۇتلەقتىن نەچچە دەرىجە كەڭرى. دائىرىلىك، ئام، شۇمۇل مۇنداق. مۇنداق بىر ئەجناس بار. بۇنىڭ ئۆزى نېمە؟ جىنس قەرىب دېيىلىدۇ دەيدۇ. جىنس بەئىدچۇ دېسە، الجنس البعيد هو ما لا جنس فوقه وتحته أجناس. ومثل له المناطقة بالجوهر بناء على جنسيته، فليس فوقه جنس وتحته الجسم المطلق والجسم النامي وهي أجناس. جىنس بەئىد دېگەن ئۇنىڭ ئۈستىدە جىنس يوق. ئەڭ جىنسنىڭ چېكى مۇشۇ. ئۇنىڭدىن يۇقىرى جىنس يوق. ئۇنىڭ ئاستىدا بىر قانچە جىنسلار بار. ئۇنىڭغا مەنتىقىيلار جەۋھەر بىلەن مىسال كەلتۈردى. جىنس بەئىد ئەمەس، جىنس بەئىد جەۋھەر دەپ. ئۇنىڭ جىنس ئىكەنلىكىگە قارىتا. بۇ جەۋھەرنىڭ ئۈستىدە باشقا جىنس يوق. بۇ جەۋھەرنى ئۆز قوينىغا ئالىدىغان. بۇنىڭدىنمۇ ئام، ئومۇم ۋە شۇمۇل بولغان بىر نەرسە يوق. ئەڭ چېكى، نىھايىتى بۇ جەۋھەر جىنسىنىڭ. ئەمما بۇ جىنسنىڭ ئاستىدىچۇ جىسىم مۇتلەق بار. قارا. جەۋھەرنىڭ ئاستىدا جىسىم مۇتلەق بار. جىسىم نامى بار. جىسىم مۇتلەق، مەسىلەن، تاش، تۆمۈر دېگەن ئىبارەت. جىسىم نامى دېدۇق. ھايۋان ۋە نېمە، نەباتات، ئۇ بۇ دېگەندەك. بۇنىڭ ھەممىسى ئەجناس. بۇنىڭ ئۈستىدە جىنس يوق. تېگىدىچۇ بىر قانچە جىسىملار. ئۇنىڭ تېگىدە جىسىم مۇتلەق بار ۋە جىسىم نامى بار. جىنس مۇتەۋەسسىت دېگەنچۇ، ئوتتۇرىدىكى جىنس دېسە، الجنس الوسيط هو ما فوقه جنس وتحته جنس. مثل نام ففوقه جنس وهو الجسم المطلق ويشمل النامي وغيره، وتحته جنس وهو حيوان ونبات. ئوتتۇرىدىكى جىنس قايسى؟ ئوتتۇرىدىكى جىنس دېگەنلىكنىڭ ئۆزى بىر جىنسكى، ئۇنىڭ ئۈستىدە بىر جىنس بار. ئۇنىڭ ئاستىدا ھەم جىنس بار. نامىغا ئوخشاش. ئۇنىڭ ئۈستىدە جىسىم مۇتلەق بار ياكى جەۋھەر بار. ئۇنىڭ ئۈستىدە بىر جىنس بار ۋە ئاستىدا بىر جىنس بار، ھايۋان بار. مەسىلەن، نامىن دېدۇق. نامىننىڭ ئۈستىدە جىنس بار، ئۇ جىسىم مۇتلەق. ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ جىسىم مۇتلەق نامى ۋە غەيرىي نامىنى. ئۆسىدىغان جىسىم ۋە ئۆسمەيدىغان جىسىمنى ئۆز ئىچىگە ئالىدۇ. جىسىم مۇتلەق دېيىلىدۇ. بۇنىڭ ئاستىدىچۇ دېسە، بۇ جىنس مۇتەۋەسسىتنىڭ، بۇنىڭ ئاستىدا بىر جىنس بار. ئۇ ھايۋان، ئۆسۈملۈكتىن ئىبارەت. دېمەك، بۇ مۇشۇنداق ئوتتۇرىدىكى جىنس دەيدۇ. جىنس مانا ئۈچ قىسىم بولىدۇ. جىنس قەرىب، جىنس مۇتەۋەسسىت ۋە جىنس بەئىد بولىدۇ دەيدۇ. خوش. دېدى مۇسەننىپ نېمە دەپ؟ وأول ثلاثة بلا شطط، جنس قريب أو بعيد أو وسط. ئەۋۋەلقى ئۈچتۇر. ئەۋۋەلقى ئۈچى ياكى كەم، بۇ ناھايىتى ھەددىنى ئېشىپ كەتمەستىن، بلا شطط. ھەددىدىن ئېشىپ كەتمەستىن، شطط ئەسلى تەپرىت، ئىپرات دېگەندەك مەنىنى ئۇقتۇردى. ئەۋۋەلقى ئۈچى شاتاتسىز، يەنى ئۇنىڭ ھەددىدىن ئېشىپ كەتمەستىن، ئۇ جىنس قەرىبتۇر ۋە جىنس بەئىدتۇر ۋە جىنس مۇتەۋەسسىتتۇر. ئەۋۋەلقىسى ئۈچتۇر، يەنى بۇنىڭ جىنس دېمەكچىدە، ئەۋۋەلقىسى دېگەندىن جىنسى ئۈچتۇر. جىنس قەرىب ۋە جىنس بەئىد، جىنس مۇتەۋەسسىت. تامام، وآخر دعوانا الحمد لله رب العالمين.